آئینا ڈاکٹر بھی جوڑ کناں۔ بلوچستان ء منی خیال گوشیت انت کہ 50 فیصد ڈاکٹر زالبول گسا نشتگاں۔ اچھا۔ مطلب کارا نیلگا؟ نہ، کارا آئی نے کہ وتی وشی ء پہ گسا نندگ۔ آ نشتگاں گسا منی وڑی مردمی ء وچیا۔ من ہستیں وتی مطلب حقوق، زالبول حقوق سرا منا تو بگو، من ترا گھنٹہ لیکچر دئی۔ تو منا بگو تو تی جندے گسا چکا دئیگا، من 2 منٹ یا 3 منٹ تنکے سوچی۔ تو اے چیزے پہ ہلینگ ء واسطہ چہ درساں ساری تر منا وتی تا چینج۔ نو من مثال طورا کہ منی مستریں کہ جنکو کہ منی جند یک وکیلے تو آرا ما ہمیں فیلڈ آرتا۔ پرچا کہ تاکہ من ہر کجا گپا جنی کہ جی دگری آرا حق برسیتی، جنکی آرا، تو منا ہر دیں کسی ہر دیں جست بکن کہ تو وتی گسا چی دئیگا۔ جی۔ لازم۔ شازیہ، جست گوں تو ہمے حوالہ ہیں کہ ما مئے بلوچستان ء یا بلوچ سوسائٹی توکا کجام حوالہ بچارے کہ ما جنین چاکا زبر کتا، محروم کتا، ندیگا یعنی اہمیں اہمیں آ چی انت تاکہ ما سرپد بیں؟ تو شما کارا ہے، شما ڈپارٹمنٹ ہم کارا ہے۔ اچھا، مئے ڈپارٹمنٹ وا انو کہ ما اشانی سر کہ کارا ہاں، مئے کرا، مئے کہ کرائسس سینٹر مئے میگا کاہاں تے کیس رپورٹ باں کہ مئے سرا ای ظلم بوگا یا ظلم بوگا، مختلف قسم کاہاں۔ نو ما اشانی گپاں گوش داراں، انچیں مردم کاہنتیں کہ بزاں منی پت منا وانگ صرف نیلگائیں کہ انو ریسنٹلی یکی اتکگا کہ منی پت منا نیلگائیں کہ منی کرا ہچرو پیسہ نہیں کہ من تئی فیساں بدیں، یعنی براتے واسطہ منا است، بلے من ترا ہچرو من تئی واسطہ دات نہ کئیں۔ گڑا ما ہمیشانی بزاں ای یک بلائیں مسئلہ ای کہ شما جنکانا مئے معاشرہ توکا فار گرانٹڈ زورانا۔ یعنی کہ بچک کے واسطہ تو وتی جائیدادے بھی بہا کنے، تو وتی زمینے بھی بہا کنے کہ بچک کارا را دیگی، ڈنا را دیگی، وانگا را دیگی۔ بلے جنک کی، آ جنک کر ہما کالج کے نزدیک تریں کہ بزاں ایشی ہما گاڑی سر بھی پیسہ خرچ ما بھی۔ نو اے وڑی چیز بایدیں اے معاشرہ توکا ما ختم بکنا۔ کہ جنک وت مرچاں و جنکانی آئی توکا بلکہ ہمیچرو قدرتی چین ماں کہ آ چہ بچک کے چہ زیادہ پہ شمئے مات و پتانی واسطہ کار کت کن۔ نو اے بیریئرز کہ ہستاں، ایشاں بایدیں ما دور بکناں۔ جنک کارا بھی ہمیچرو اہمیت بدے کہ تو بچک کارا دیے۔ پجل، معاف کن چی، پجل پہ بچک کے واسطہ، یعنی کے واسطہ پہ ہڈے۔ ہڈے۔ اے ہمیں سوچ۔ اے بدلے ہستے۔ ہاں۔ گڑا بلے مروچی اگر زمانگ چاگردا بچارے، واقعی بازیں بلائیں فرقے ہم اتکا، چدو ساری نہ بوتا، مطلب مرچی اگر تو بلوچستان ء، خاص کر کوئٹہ ء تعلیمی ادارہ بچارے، باز جنک دیم دیگائیں، اے یک رجحان دیما اتکا، بلے چدو ساری نہ بوتا، ضرور انگا گیشاں چہ گیش اے حوالہ نو و جنینانی یعنی کہ بازیں ہما لاز بنتگاں، آ ایشن کہ بلے تننگسی 30% ہم جنین سہی نیاں کہ آہانی حقوق چیاں۔ نو اے بایدیں مئے ہما کہ زانتکاریں مردماں، آ بایدیں وتی ہمیں یک دگر چہ مردم سکی و دیما بران بکن۔ کہ نو جنینانی توکا ہمے ہما رجحان بیتیں کہ بھئی مئے حق اشاں۔ نو تو یہ گونڈوئی ءَ را تو بالکل نیگلیکٹ کنے، آئی ءَ را تو بندے باؤنڈ کنے کہ بھئی ترا نو دیما وانگی نہیں۔ نو اے آئی ءَ تو ہما حق کشی ءَ کنگا ئے۔ نو باید اے چیز مئے معاشرہ توکا مہ باں، حالانکہ ما بلونگ کئیں چہ مکران ءَ، الحمدللہ مئے بیلٹ ءِ توکا اے وڑی چیز نہیں۔ بلے ایشی کہ ما تہنا مکران ءِ بارہ گپ مجئیں نا۔ ہاں، بلوچستان ءِ۔ ما اوور آل بلوچستان ءِ بارہ گپ بجئیں۔ نو فرض کئیں اے نیمگے بیلٹیں، اے پٹھان بیلٹیں، اگاں آ نیمگا نصیر آباد و اے نیمگے جھل مگسی، جعفر آباد، اے نیمگے، اگاں اے نیمگے، ما درستیناں نہ بچاریں ایکولی کہ برے جنینان گوما چے کنگا ہاں۔ نو جنین، یعنی کہ تننگسی انگا مئے معاشرہ توکا پشتا ہاں۔ آیانی سرا ہچر بھروسہ کنگ، مئے مردین تنیگسی ہما چیزا ہضم کت نہ کنگا ہاں کہ بھئی جنین بھی تو اوپن ورلڈ توکا راہ دے تو بچار آئی ءَ چکاس۔ ہاں، باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، بحث و تران بوکیں زالبول ءِ بلوچستان ءِ حوالہ کہ آئی حق حقوق ءِ حوالہ، بلے ما اگاں مرچیگیں دورا بچارے، مزنیں دیمروئی بوتا۔ یک فونے چارے کہ مارا فون ہے۔ السلام علیکم پی ٹی وی بولان۔ وعلیکم السلام واجہ جان، جوڑ وش ئے؟ جی عبدالحمید چہ قطر ءَ تو منی گپا ئے، وش اتکے مراگشا۔ وش نام بات ئے اور تئی دوئیں معززیں مہماناں وش اتکاں۔ چون شما جوڑ وش تا؟ سلام کنگا۔ ہیلو۔ وعلیکم السلام۔ اچھا، زالبولانی تعلیم حوالے شما گپ ئے نا؟ جی۔ او بخشا، یعنی ترا تو کہ براتا گپ کو۔ اگر یک زالبولے ایجوکیٹڈ بہ بی، اویئرنس بہ بی تو پورا معاشرہ کارا کئے۔ صحیح ہے نا؟ ہاں۔ بلے بلوچستان ءِ زالبول ما دیستا، انچو نوٹ کتا ما کہ کردار آیانی باز وش ہے، خاص کر پارلیمان ءَ، ہاں، سیاسی یعنی فیلڈ ءِ توکا باز شریں یعنی کردار پیش کتگ۔ بلے انگا ما لوٹیں دیمروی بکنتے۔ شمئے ویڈیو شو مشکل ہے، نی منی آواز صاف ہے؟ ہاں، آ گئی۔ ہاں، صحیح ہے۔ تو ہمیشی کہ اے جو زالبول ءِ تعلیم ہے، ایشی ءَ باید زیادہ اہمیت بھی دیا۔ چیا کہ اے پیم ہما بلوچی کپیس کے پیمانہ مردم رو، گڑا بازیں فاصلے ءَ نہ رسی۔ جی۔ مردم آو باید اندی انچو، دنیا باز تیز رفتار سر روگ ءَ نا۔ او، اب مشینبل بیگ ءَ، کمپیوٹرائز سسٹم دست ءَ، ہاں۔ بلے نی شما ہمت بکنے، ما و دور ہیں، ما اگہ شمئے نیمگا بوتیں، ما بھی چیزی کتگا کردار پیش داشتگا، بحیثیت بلوچ۔ بلے ہما چیزا دست نہ رسی نا۔ جی۔ اللہ شمارا کامیاب بکا، وری آبا روش تا۔ جی عبدالحمید، تئی مہربانی، لک منت کہ چہ در ملکا نشتگے مئے مراگش چارے وتی حالا۔ لازم ہر کسی وتی ذمہ داری باں، سیاد و وارث باں، گوارزتک و برازتک باں، چک باں، تو ہر کس وتی پروموٹ کتو کاں، اگر در ملکا نشتگے، آ ہم تئی سیاد و وارث ہمیدا نشتگاں یا ہمودا نشتگاں۔ تو اے حوالہ، آئی سیکنڈ دیگ و دلبڈی المی۔ بلے شتریں چیز منی لا چونکہ مکران گپ بوگا، آئی بنیادی سبب منی ہمیش کہ ایجوکیشن ہے۔ ایجوکیشن ہمچو دیما روت ہیں، مردم وتی حق و شعور ءِ بنیاد ءَ بازیں چیزاں سرپد بی۔ ہمے وڑا تعلیم دیما شتہ مکران ءَ، او جنکانی وانگ ءِ ریشو زیادہ شتہ، او دیما آہگا ہاں، ہر فیلڈ ءِ توکا آہگا ہاں۔ تو بازیں زندگی ءِ وتی فیصلہ ہاں وت کنگا ہاں، زندگی ءِ دراہیں معاملاتاں اگاں بچارے تو اے حوالہ اگاں بلوچستان ءِ اے علاقاں تو بچارے، اودا باز جگہ قبائلی چین اثرات ہستاں گوں، لہتیں جاگہ نیم قبائلی، لہتیں جاگہ قبائلی اثرات ہاں، لہتیں جاگہ تعلیم ءِ معاشی و سماجی پسماندگی، تو آ ہم بنیادی سبب بوت کناں۔ تو مستریں سبب ما سرپد بیں کہ ایجوکیشن ہے، پدا معاشی دیمروئی، سماجی ترقی، ہر جگہ کہ بی اے وزیر، اودے علاقہ ایم پی اے یا ہمانی ذمہ داری ہستیں کہ آ وتی علاقہ توکا تعلیمی یا ایجوکیشنل انسٹیٹیوشن و ادارہ جوڑ بکنن، جنکانی حوالہ مخصوص تعلیمی درسگاہ جوڑ بکنن تاکہ آہانی وانگ ءِ واسطہ یک ذریعہ وسیلہ بباں۔ تو اے بابت ءَ الم مارا چارگی۔ شازی، انچو کہ تو گپا تے، لازم اے مئے دنیگا مئے سوسائٹی توکا مکمل اے چیز ختم نہ بوتا، جنین یک بوجے محسوس کنگ و مسافر شکلا چارگ کہ بھی اے بچکیں چک مئے اوبادیں، مارا کار داں زندگی ءَ، جنکیں چک یک مردے بارتے و مئے روتیں۔ دنیگا مئے معاملات ہستاں و پدا ہمے بنیاد ءَ جلدی زوت سور دیگ کہ بھی جلدی بروتیں۔ تو اے معاملاتاں چے وڑ دے زوت سور دیگ، ارلی میرج، اے چچو یک مزنیں مسئلہ اے؟ ارلی میرج یعنی کہ اسمال ایج میرج جو کہ بیفور 16 یا ودن 16، اے سک خطرناکیں چیزے۔ اے باید مات پت اے چیزا بزاناں کہ تو یک گونڈوے آئی ءِ نا مینٹل ہیلتھ اے چیزے اجازت داں کہ آئی ءِ سور انچو جلدی بہ بی، نہ آئی ءِ فزیکل ہیلتھ آئی ءَ را اے چینا داں، آئی ءِ واسطہ چچرو کمپلیکیشن آئی ءِ واسطہ پیدا بوت کاں۔ یکے و تو یک بیریئر آئی واسطہ اے بندے کہ بھئی آئی ءِ وانگ جو کہ استے۔ بچا ما اگاں ما ایف اے بوتگوں، منی سور بوتا، منی ٹوٹل سٹڈیز جو کہ استے آ رندا بوتگاں۔ بلے ہر کپ دیم آرا اے نوں چیزاں مردم مسوچی کہ آئی ءِ لائف پارٹنر چونے مردم پدے موقع نرسی، آئی ءَ واجہ اجازت نہ داں۔ آؤ، باز پرابلم بوت کنا۔ نوں یکے و تو آئی ءَ را باؤنڈ کنے، چریشی ءَ چہ وانگ ختم، آ وتی پادانی سرا نہ اوشتاتا، آ دنیا ءِ فیس کنگ ءِ قابل ہی نہیں۔ جی۔ اے چیز تو آئی ءِ واسطہ یک چینے بندے۔ آ دومی پدا ایشیں کہ آ گونڈو ءِ واسطہ، یعنی کہ اگاں سور جلدی بی، 15 سال گونڈو یار تو سور کنے، آ اگاں پریگننٹ بی بی، آئی ءِ واسطہ آئی ءِ چی حالت بی؟ جی۔ اے یک بلائیں چیزے، اے چیزاں بایدے مردم بسوچاں۔ او ایشی ءَ بایدے کنڈم بکناں کہ 20 سال ءَ چہ ساری تر وہ بالکل سورے کنگ ءِ ہما سوچ ہی ختم بی بی۔ کہ 20 سال تک شما اچکا نا صبر کنے کہ آ گونڈو کم سے کم یک پروفیشنل کالجے ءَ برو، کم سے کم آئی کرا ہمیں چلو نوکری نہ کن، چیز نہ کن، بلے کم سے کم آ وتی ہما پادانی سر اوشتگے کہ بھئی من ونتا اگہ باند روچ منی سر خدا نہ کسا سختی چیزے کہتے ہیں، کم سے کم ما پہ وتا چیزے کت کئیں، ما وتی چکے واسطہ چیزے۔ تو یک گونڈو یار برے یک نوکیں جاگہ یا یلہ دیے، آ پہ وتا چی آئی ما مینٹل سوچ چی بوتو کن۔ آئی تو ہر جگہ کہ ہما مردمانی حوالہ دیے، آ و بالکل ہماہانی ہی پابند بی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، لازم جنک ءَ یک بوجی محسوس مہ بی، بلکیں چک ایں، مرچی زمانگ ءَ جنک چو بچک ءِ وڑا ہما کردار ءَ پیلو کنگ ءَ یا پیش دارگ ءَ ایں کہ مختلفیں زندے پڑ ءِ توکا بہ باں یا فیلڈ بہ باں، سی ایس ایس ءَ وترا کوالیفائی کنگ ءَ ایں یا اے دگہ ایڈمنسٹریشن پوسٹانی سرا آہگ ءَ ہم۔ تو مردین ءِ نسبت ءَ ما نہ گوشیں کہ جنین آ وڑا برابر بوت کن، بلے بازیں حوالہ کہ جنین ءِ اگاں سہولت، سوری، صلاحیت است انت، چو مردین ءَ بلکیں نیست انت، ہما ذمہ واری بہ بی، حساسی بہ بی، او وتی کمٹمنٹ بہ بی، چونکہ جنین ءِ کرا است انت کہ مردین ءِ کرا نیست انت، بلے آہاں موقع ہر وقت ءَ دیگ بی۔ اے وڑا میر شیخ صاحب، جنین ءَ موقع دیگ و مختلفیں فیلڈ ءَ ما ہم مخصوص کنیں کہ بھئی اے فیلڈ جنینی فیلڈ نے، ادا مروت ایں۔ اے مئے معاشرہ ءِ توکا دنیگا پسماندگی است ایں، بلے ایشیں کہ ایشانی حوالہ چے وڑیں کار کنگ لوٹی تاکہ جنین ہر فیلڈ ءِ توکا، دنیا ءِ توکا ہر فیلڈ ءِ توکا جنین روگا ایں، بلے ما انگا یا ایجوکیشن ءِ کمی بہ بی یا مئے زانت و زانت ءِ کمی ایں کہ ما